على محمد التماس سے دعا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم بینا حتا تسکنہ ورزقتا ومتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و جل فرجا و قائم آل محمد صلوات سارے پڑھو بلند صلی علی نعرہ تکبیر. کافی سیوان ہو تھوڑا جا زور لاؤ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, بلند نعرہ حیدری. ہاتھ بلند کر کے بولو حیدری, حسینیت, یزیدیت, پاک سیداد دشمن تلانت, کن فز ملون تلانت, حرمل ملون تلانت, ابن ملجم ملون تلانت, بر محمد و آل محمد بلند صلوات اللہم. تھوڑا جواب کھولو بندے کافی ہو. سائیں فرمیندن اس بندے دے رزق وچ کدی کمی نہیں آندی جڑا سڑی رات تے کھلے دل نہ درود پڑھدا ہے. بلند صلوات اللہم. اٹھویں امام فرمیندن ساڑے تے درود پڑھو تاکہ تہاڈے گناہ معاف ہو جاویں. بلند صلوات اللہم. علی کی ماں چلی آئی یہ اچھا ہو گیا ورنہ. علی کی ماں چلی آئی یہ اچھا ہو گیا ورنہ, کیوں گر تھوڑی دیر ہو جاتی تو کعبہ خود چلا. اچھا بولو حیدری یا علی ابن ابی طالب. ایک صلوات ایسی پڑھو جو بادشاہ رزاد حرم یاد آ جائے. اللہ صلی اللہ ماشاءاللہ اللہ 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 قوت اللہ باللہ العلی العظیم. بسم اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمومنین. پڑھو صلوات صلی اللہ السلام تو وسلام علی سید الانبیاء والمرسلین. سونے نبی دی ذات سونی صلوات وا وصی ہی وا ولی رہی و خلیفت ہی و وارث علم ہی علم الولین والآخرین برزمت مرتضی صلوات صلی اللہ فی یوم الخندق افضل من نبات سکلین جرت نال حیدری. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید و فرقان الحمید و قوله الاحد
بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون صلوات صلی اللہ دعا ہے اللہ اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرماوے آمین واجب سمجھ کے آکھو دعاواں دے قبول ہومن دی جائے مجلس حسین پالنے والا مجلس ازاد کو بیمار ہے تو شفا عطا فرما کوئی بھی اولاد ہے تو اللہ حیاتی اعلی وارث عطا فرما مالک اللہ بانیان دے عزت رزق بخت وچ مزید اضافہ فرما مالک اللہ میرے بھائی انتہائی واجب الاحترام بھائی شفا کے درجی انہوں مالک اللہ نیک اور صالح بیٹا عطا آمین واجب سمجھ کے کہ اللہ جتنے آئے بیٹھے ہیں کسی مومن مرد مستور کسی بھی ازادار نو اتنی دیر تک اللہ موت نہ دیوی جب تک وہ چودہ دا زوال نہ بنے لکھاں تے کروڑاں دعاواں دی سب تو وڈی دعا اللہ ساڈے وارث دے ظہور اچ تاجیل عطا فرما مل کے صلوات ایسی ہو تمام دعاواں مستجاب ہو جائے اللہ نہیں نہیں سلوات میرا خیال ہے سارے انو یاد ہے بلند آواز نال تلاوت فرماؤ اللہ تھوڑی ایکو کم کر دو اجازت ہے جی گفتگو آغاز کر دے تمہید دیاں گلاں بندہ انہاں بندے اچ کرے جڑے عزت علی نو نہ جان دے ہو میں بلا فصل پہلا جملہ دا کروڑا سلام اس انسان دی عزت و عظمت تے جس انسان نو اللہ نے ہادی ایسے عطا کیتن جڑے زبان نو حرکت دیون تے اللہ دا قرآن بنوائے تھوڑا جے ماحول راحت کھول دیو جڑے بدی بیٹھے ہو یقیناً سارے ولایت والے بیٹھے ہو اور جڑی آیت میں تلاوت کیتی ہے اندے بعد دسن دی لوڑ نہیں پہ میں کے پڑھنا چاہوں انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اللہ قرآن اچ پیاد ہے حکم ہے ولی دعا میرا رسول ولی تیسرا او ولی جڑا نماز بھی پڑھ دے حالت رکوع اچ زکاة بھی ادا کر دے اللہ نے آدم تو لے کے نو تک نو تو لے کے شیش تک شیش تو لے کے انوش تک انوش تو لے کے کنام تک کنام تو لے کے مہلائیل تک مہلائیل تو لے کے لمک تک لمک تو لے کے سام تک سام تو لے کے ابراہیم تک ابراہیم تو لے کے اسماعیل تک اسماعیل تو لے کے موسیٰ تک اور موسیٰ تو لے کے عیسیٰ تک کسے نبی نو اتنی دیر تک نبوت دیتی نہیں جب تک اس علی ولی اللہ دی ولایت اقرار نہیں کی جڑا حد بلند ہو رہے کسے دم محتاج نہ ہوئے حیدری ایکو تھوڑا زیادہ کر دیو توجہ ہے صاحبان کسے نے اتنی دیر تک بولیا کرو یار مولا دے ذکر ہے زبان دے گناہ معاف ہوندے ایکو تھوڑی زیادہ کر دیو دوسری آواز گھٹ کر دیو توجہ ہے صاحبان مولا علی فرمیندن ساڑے ذکر اچھ بولو تاکہ پہچانے جاؤ شیعہ تیسے بختان لیں جڑے قبر اچھی نہیں سوندے جی قبر اچھی بیدار ہوندن کیویں اگر تن یقین آوے تے سی میت دا سجا موڈا ہلا کیا دیاں اس ما افہم مطلب کیا سون تے سمجھ اس ما افہم سون تے سمجھ اس ما افہم فلاں بن فلاں حلن تل اللہ دل لذی فرختنا ولہ من شہادت لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ اللہ تو نقل دیتی ہے ونڈ آپ کر لوے تلقین دے پہلے لفظ اسماء افہام سن تے سمجھ کدی سوچی سندا تا سمجھدا تا او جڑا جیندا ہوے اللہ دی قسم میں زندہ او سرانا جندا امام علی ہو ہاتھ امام دے قدمہ تے میں سوان یار حیدری یا علی ابن ابی طالب بسم اللہ جی زندہ او سرانے جی زندہ امام بولو بچے میرے والے پاس ویکھو آپس ای گل نہیں کرنی مولا دا میں ایتھے تو نیک فرمان سنا جاواں بندے تھوڑے بولے سن مگر عقیدے والے بولے سن مولا علی فرمیندن اس وقت تک کو بندہ مر نہیں سکدا
جب تک میں علی اندے سامنے نہ آ جاؤں. نہیں نہیں ہر چہرے تے خوشی نہیں آئی. میں فرمان پورا سنا جاواں مولا دا. مولا فرمیندے اس وقت تک کو بندہ ماری نہیں سکدا جب تک میں علی اندے سامنے نہ آ جاواں. وقت مولا فرمیندے نے وکھری گل اے, کوئی مینوں ویکھن واسطے مردا اے, کوئی مینوں ویکھ کے مر جاندا اے. کوئی ہاتھ اچھا کر کے بولو حیدری یا علی ابن ابی طالب. آج دی مجلس سے میں دسنا چاہندا پہ دین اسلام تے جی بسم اللہ. مولا فرمیندے اس وقت تک کو بندہ مار نہیں سکدا جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاواں. مولا فرمیندے نے وکھری گل اے, کوئی مینوں ویکھن واسطے مردا اے. بسم اللہ تے کوئی مینوں ویکھ کے مر وین. اج دے دور وچ تسی ویکھو میرے والے پاسے ویکھیا کسے بھی ریایا دے اندر کسے بھی علاقے دے اندر دو قسم دے لوگ ہوندے ن. امیر بھی ہوندے ن, بولو غریب بھی ہوندے ن. ریایا دا جڑا لیڈر ہوندا ہے اس امیر دے ذہن نو بھی مطمئن رکھنا ہوندا ہے اور غریب دے ذہن نو بھی مطمئن رکھنا ہوندا ہے. انہیں گل وچ یعنی جڑا لیڈر ہو سی او امیر نو دے سی کرسی دا لالچ, غریب نو دے سی روٹی دا لالچ. مکہ دی سرزمین تے محمد مصطفیٰ نو یہ مسئلہ درپیش آئی. امیر محمد دا کلمہ تان ان پڑھ دے بھئی اگر سا کلمہ پڑھیا سانو بانا پوسی محمد دے قدمہ چا. غریب کلمہ تان ان پڑھ دے بھئی اگر سا کلمہ پڑھیا تو سانو روٹی دین دین کافر. کسرت نال بزرگ مجلس سے تشریف فرماؤ. فضیلت دا پہلا جملہ تڑیاں جھولیاں تو اللہ دا آواز آیا محمد سر اٹھا, میں پنجا بارہ چودہ دا خالق تن خلق کیتا ہے تیویں خلق نہیں کیتا. محمد اگر تن امیر نال گل کرنی پوے تا ابو طالب دی طاقت لے. سلام ہے بھائی سلام ہے جڑے سمجھ کے بولے. اگر امیر نال گل کرنی پوے تا عمران دی طاقت لے, اگر غریب نو روٹی دینی پوے تے خدیجہ دی دولت دے. دو ہستیاں ایک سرکار ابو طالب اور جناب خدیجہ الکبریٰ. کون ہے حسن دی نانی ملیکہ تو العرب سین. تسی قدیمی عزادار ہو تسی اس جملے دی قدر کر سکدے ہو. جس منڈی اچ حسن دی نانی دے اٹھ آویندے ہن منڈیاں دے بھاو ودھ ویندے. نہیں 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 میں اگلا جملہ پڑھ جاواں. بی بی زدہ خویلت بن اسد محل ہے نا, خویلت بن اسد تو ٹبے تے جناب خدیجہ کھلوتے. او ہزاراں دا مجمع جمے غفیر پے رکھن دی جان بھرے مجمع ملیکہ تو العرب سین ہے گل کیتی. سمجھو تا اس گل وچ معراج ہے, نہ سمجھو تا گل ہی کوئی نہیں. ویکھ سا کیڑا شعر ہے جڑا خوش ہو کے ذکر ملیکہ تو العرب وچ آشش کر کے داد دیندا ہے. میرے والے پاس وی کہ بی بی فرمایا او مکہ مدینہ دے لوگو تواڈے ساریاں وچ کو بندہ ایسا نہیں جس میرے پیسے نہیں دیونے. تے اج وات ایتھوں کوئی اٹھیوے نا جڑا اٹھے میرے پیسے دے کے اٹھے. دیکھو جی پیسے بھی انہاں دے کول ہی ہوندے جڑے ہتھاں لے ہون. بی بی آکھے کسے میرا 5000 درم دیونا ہے, کسے میرا 10000 درم دیونا ہے, کسے میرا 1,00,000 درم دیونا ہے. جڑے حیران ہو گئے میں اس دور دی گل پیا کردا جدہ بندیاں 1 درم بھی نہیں دکھایا. دسنا چاہتا دین تے خرچہ کنا ہستیاں دا ہوئے. مخدومہ فرمایا جے اٹھنا ہے میرا قرضہ دے کے اٹھے. انہاں بندے ہاتھ بنے انہاں کہ بی بی ساڈے واسطے کوئی آپشن ہے, ساڈے واسطے کوئی رعایت ہے, اسی تو ٹھیک جڑ جائیے. مکہ و مدینہ دی سردار خدیجہ نبی دی زوجہ دے چہرے تے جلال آیا. بی بی پیا دی ہاں ایک آپشن ہے, ایک رعایت ہے, میں بیر دروازے تے کھلو دی ایم سارے لنگ دے جاؤ, کلمہ محمد پڑھ دے جاؤ, میں قرضہ معاف کرے دے. ہاتھ امام زمانہ دے قدمہ تے مس ہوویں, ہاتھ اچا کر کے حیدری یا علی ابن ابی طالب. کلمہ محمد دا پڑھ دے جاؤ, میں قرضہ معاف کرے نہیں جا. شاعر نے اس بی بی دی شان 4 سطرہ لکھیاں. میں ادا اگر کوئی ذاکر ساری زندگی ذاکری کرے 4 سطرہ دا مل ہی نہیں. پڑھ دے ویے جی. شاعر آد ہے میں تیری طہارت کی حد کیا بتاؤں گا, میں تیری طہارت کی حد کیا بتاؤں, میں تیری طہارت کی حد کیا بتاؤں, تیرا شیر پی پی کے زہرا پلی ہے.
میں تیری طہارت کی حد کیا بتاؤں، تیرا شیر پی پی کے، تیرا شیر پی پی کے زہرا پلی ہے، جو حسنین جیسے نواسے ہیں تیرے تو داماد بھی تیرا مولا علی ہے۔ ہاتھ اونچا کر کے حیدری یا علی ابن ابی طالب۔ یار میں تھوڑی منت کرے سا، جب مولا دا نعرہ لگتا ہے تو سارے واجب سمجھ کے ہاتھ آیا کرو، حیدری کرو۔ سوال گل کیوں کیتی ہے، علامہ ڈاکٹر طاہر القادری تے بندیاں سوال کیتا، انہاں کہ شیعہ مولا دا نعرہ مار دین تے بڑا ہاتھ اتے کر کے نعرہ مار دین، اسی بھی نعرہ مریندے ہاں ہاتھ نہیں چیندے، مریندے ہاں نعرہ ہاتھ نہیں چیندے۔ ڈاکٹر صاحب بڑا خوبصورت جواب دیتا، انہاں کہ تسی ہاتھ کیویں چاہو تے او کیویں نہ چاہوے، انہاں کہ تہاڈا امام انج بنیا ہے، انہاں دا امام انج بنیا ہے۔ ہاتھ بلند کر کے بولو یار حیدری یا علی ابن ابی طالب۔ عرب وچ معمول بن چکے آ، دو ہی دسترخوان مشہور ہیں عرب وچ، ایک مولا حسن بادشاہ دا اور ایک حسن دی نانی جناب خدیجہ الکبریٰ دا۔ جملہ ڈیونا نہیں چاہندا، تہاڈے دلاں تے ذہناں تے نقش کرنا چاہندا، 1000 بندہ روزانہ بی بی دے دسترخوان تے ناشتہ کردا، 1000 بندہ دوپہر دا لنگر، 1000 بندہ رات دا لنگر، تے برتن وی عام نہ ہوینا، سونے تے چاندی دے برتن ہوینا۔ کل اسے ٹائم تک تسی واہ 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 کرو، جملے دی چسدی داد پوری نہیں ہوندی۔ عرب والے لوگ لنگر کر کے تے برتن والے پاسے ویکھنا حسرت دی نگاہ نال، تے بی بی دا غلام میسرا دسترخوان تے کھلو کے اعلان کریا، بی بی دا غلام میسرا کہ عرب والے او تسلی نہ لنگر کریا، اے اسی جھوٹے برتن واپس نہیں لے دے، حد کسے دے محتاج نہ ہوویں یار، میری دعا ہے۔ فرمایا تسلی نہ لنگر کرے آئے، ایک جناب خدیجہ الکبریٰ اور ایک سرکار ابو طالب۔ میں لوگ جو گلیاں بازارہ چپے کیا دن، جناب ابو طالب نے کلمہ نہیں پڑھیا تے نکاح پڑھیا، جملہ سن لو بھئی، کلمہ نہیں پڑھیا تے نکاح پڑھیا۔ کوئی ذاکری دعویٰ نہیں، ممبر پاک دے توسل دنال ایک طالب علم دی حیثیت وچ حلالیاں چا کے جا رہے ہیں، جدہ جناب عمران محمد اتنا بڑا نکاح پڑھ سکتے ہیں، چھوٹا جہا کلمہ نہیں پڑھ سکتے۔ اگر جناب دی اجازت ہوئے تو جناب نو نکاح دے خطبے دا ایک جملہ نہ سنا وا۔ خویلت بن اسد محل ملتان اداداری تے لائیو جا رہی ہے مجلس، کوئی جت سن رہے ہیں ماں شبیر دی راضی ہوئے، بھائی باقر بھائی جا فرما لیکن انہاں دی بھی زندگی دراز فرماوے۔ میرے والے پاسے وکھے خویلت بن اسد محل، سجے پاسے سرکار حمزہ، کھبے پاسے سرکار عمران، وچ نبیاں دا سلطان علی دے بابے نو۔ ذرا بیدار ہو کے جملہ سنیا ہے، جڑا تہاڈا معیار ہے علی دے بابے نو محمد عربی دے چہرے تے پریشانی دے اثار نظر آئے۔ فرمائے محمد پریشان کیوں ہو؟ فرمائے میرا اور خدیجہ دا عقد ہو رہا ہے، ساڈا نکاح کون پڑھ سی؟ نکاح دا لفظ آیا، کائنات دیاں خوشیاں چہرے ابو طالب تے آ گیا۔ سرکار فرمایا پریشان کیوں؟ یہ تیرا اور خدیجہ دا نکاح میں علی دا بابا پڑھسا، کتنی واہ واہ کر سکتے ہو عزت ابو طالب تے، کروڑا سلام شیعہ سنیاں دے سرکار ابو طالب تے۔ خویلت بن اسد محل عرب دے وڈے وڈے بندیاں چ بہ کے علی دے باب خطبہ شروع کیتا، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم و ذر اسماعیل و زی زی معدن و انصر و ذرا و جعل نسدنا تبیت ہی و سموا سہر میں ہی و اکالا مناسی حاضا محمد بن عبداللہ اللہ یود نبی۔ اللہ تو نکل دیتی ہے ونڈاپ کر لوے خطبے دے پہلے لفظ الحمدللہ، اجا قرآن آئے ہی نہیں، اجا نبی نے دعویٰ نبوت کیتا ہی نہیں، عقل دا علاج کرا، جڑا قرآن دے آمن تو پہلے قرآن پڑھ سکتا ہے وہ صاحب ایمان نہیں ہو سکتا۔ ہاتھ اونچا کر کے حیدری یا علی ابن ابی طالب، جڑا قرآن دے آون تو پہلے قرآن پڑھ سکدا ہے زوار آدھا، جڑا شان عمران دی نہیں سمجھا ہوں دی سمجھو عقل مسافر ہے، جڑا شان عمران دی نہیں سمجھا ہوں دی سمجھو عقل مسافر ہے۔ انصاف دی ہی پامالی ویچ ہی فلسفہ سوچ تو وافر ہے، اور جے کار میار محمد ہے
ਤਾਂ ਸਿਰਫ ਜ਼ਵਾਰ ਕੋਈ ਤਨਾ ਦੱਸ, ਤੂੰ ਜਾਲੀ ਚੁੰਮ ਕੇ ਹਾਜੀ ਏ, ਜਿਸ ਚਾਹ ਕੇ ਪਾਲਿਆ ਕਾਫਰ, ਤੇਰਾ ਦੀਨ ਹੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਹੈ ਦਰੀ, ਤੂੰ ਜਾਲੀ ਚੁੰਮ ਕੇ ਹਾਜੀ ਏ ਤੇ ਜਿਸ ਚਾਹ ਕੇ ਪਾਲਿਆ। ਸਾਡੇ ਬਿਰਾਦਰਾਨ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਦੇ ਕਾਲਮ ਨਵਾਬ ਸਦੀਕ ਅਹਿਮਦ ਬਪਾਲਵੀ, ਉਹਨਾਂ ਇੱਕ ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ ਲਿਖੀ, ਤਬੀਅਤ ਬਹਾਲ ਹੈ ਨਾ ਸਾਰੇ ਸਾਹਿਬਾਂ, ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ ਲਿਖੀ ਤੇ ਹਾਸ਼ੀਏ ਤੇ ਪੇ ਲਿਖਦੇ ਨੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਮਦ ਫੀ ਬੈਤ ਇਮਰਾਨ, ਫੀ ਮੈਂ ਬੈਤ ਘਰ ਇਮਰਾਨ ਕੇ ਘਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਮਦ ਹੋਈ। ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਇਆ, ਇਮਰਾਨ ਅੱਜ ਜ਼ਰਾ ਅਬਦੁੱਲਾ ਬਣ ਕੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹ ਵਿਖਿਆ। ਤਾਰੁਫ ਕੈਸਾ ਹੈ, ਅਲੀ ਦੇ ਬਾਬੇ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਅਲੀ ਦੇ ਬਾਬੇ ਨੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹਿਆ। ਵਿਖਿਆ ਅਬੂ ਤਾਲਿਬ ਤਾਰਫ ਕੈਸਾ ਕਰਵਾਇਆ, ਜਨਾਬ ਇਮਰਾਨ ਪੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਲੋਗੋ ਆਮ ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਏ, ਇਹਦੇ ਚਿਹਰੇ ਚੋਂ ਨੂਰ ਦੀ ਲਾਈਟ ਨਿਕਲਦੀ ਏ, ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ ਲੰਘ ਜਾਵੇ ਦਾਦਾ ਦਿਹਾੜੇ ਫੁੱਲਾਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਰਹਿੰਦੀ ਏ। ਅਗਰ ਸ਼ੀਆ ਮਿਆਣੀ ਇਹ 'ਚ ਜੁਮਲਾ ਨਾ ਪੜਾ ਤੇ ਮੁਲਕ 'ਚ ਕੋਈ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਮੈਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਜਿੱਥੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਸੁਣਾਵਾਂ ਤੇ ਬੰਦੇ ਕਦਰ ਕਰਨ। ਫਰਮਾਇਆ ਲੋ ਗਾਓ ਇਹ ਆਮ ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ, ਜ਼ੁਲਫਾਂ ਦੀਆਂ ਵੱਲੇ ਲਈ ਰਾ ਸਾਜਾ ਹੈ ਨਾ, ਮਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਵੱਲੇ ਲਈ ਰਾ ਯਗਸ਼ਾ ਹੈ ਨਾ, ਬੀਨੀ ਦੀ ਮਨ ਮਨ ਨਲ ਫਿਸ਼ਹਰ ਹੈ, ਚਿਹਰਾ ਇਹਦਾ ਮਤਲਾ ਇਲ ਫਜਰ ਹੈ, ਅੱਖੀ 'ਚ ਸੁਰਮਾ ਮਾਸਾਨੀ ਉਲ ਬਸਰ ਹੈ, ਲੋਆ ਬੇਦਾਨ ਦਾ ਹੀ ਨਾ ਤੈ ਨਾ ਕਲ ਕੌਸਰ ਹੈ, ਇਸ਼ਾਤ ਦੀ ਕਿਤਾਬ ਉਲ ਮੁਬੀਨ ਹੈ, ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਹੈ, ਤਬਲੀਗ ਦੀ ਸਿਰਾਤ ਮੁਸਤਕੀਮ ਹੈ, ਔਰ ਆਪ ਜਿਹੜਾ ਹੈ ਵਮਾ ਅਰਸਲਨਾ ਕਹਿਲਾ ਰਹਿਮਤਲ ਲਿਲ ਆਲਮੀਨ ਹੈ, ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਜੁਮਲਾ ਸੁਣੇ ਆਵਾਜ਼ ਤੋਂ ਹੀ ਨਹੀਂ, ਅਲ ਜਜ਼ਾਉ ਲਿਸਾਨ ਇਲਾ ਲਿਸਾਨ, ਇਹਸਾਨ ਦਾ ਬਦਲਾ ਇਹਸਾਨ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਪਿਆਰ ਦੇ ਪਾਲਣੇ ਵਾਲਾ ਚਾਚਾ ਇਮਰਾਨ ਮੇਰੇ ਤੇ ਕੀਤਾ ਇਹਸਾਨ, ਜ਼ਰਾ ਦੱਸ ਇਹਦਾ ਉਧਾਰ ਕਿਵੇਂ ਲਾਵਾਂ। ਅੱਲਾ ਦਾ ਵਾਅਦਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਤਰੀ ਆਮਿਲ ਫੀਲ ਹੋਵੇ, ਤੇਰਾ ਰਜਕ ਹੋਵੇ, ਅਲੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਜਵਾਰੇ ਕਾਬਾ ਚ ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ, ਮੁਹੰਮਦ ਦੇਰ ਨਾ ਲਾਵੀ, ਅਲੀ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਆਖ ਦੇਵੀ, ਚਿਹਰਾ ਵਾਜ ਹੁੱਲਾ ਅੱਖਾਂ ਐਨ ਅੱਲਾ ਹੱਥ ਯਾਰੋ, ਕਿਸੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੋ ਯਾਰ, ਇੱਜ਼ਤ ਹੁਸੈਨ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਦਰੀ ਯਾ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ। ਫਰਮਾਇਆ ਦੇਰ ਨਾ ਲਾਵੀ, ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਕੇ ਆਖ ਦੇਵੀ, ਚਿਹਰਾ ਵਾਜ ਹੁੱਲਾ ਅੱਖਾਂ ਐਨ ਅੱਲਾ, ਜ਼ੁਬਾਨ ਲਿਸਾਨ ਉੱਲਾ, ਕੰਨ ਉਜ਼ਨ ਉੱਲਾ, ਹੱਥ ਯਦ ਉੱਲਾ, ਦੋਸਤ ਰਹਿਮਤ ਉੱਲਾ, ਦੁਸ਼ਮਣ ਲਾਨਤ ਉੱਲਾ। ਇੱਜ਼ਤ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦਾ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਜੁਮਲਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਮਗਰ ਮੈਂ ਬਾਤ ਸਮਝਾ ਕੇ ਕਰਾਂ, ਮੈਨੂੰ ਸਾਰੇ ਬੋਲ ਕੇ ਜਵਾਬ ਦਿਓ। ਅਗਰ ਕਿਸੇ ਦਾ ਬੇਟਾ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਬੈਠਾ ਹੋਵੇ, ਪੁੱਤਰ ਕਿਸੇ ਦਾ ਪਿਓ ਆ ਜਾਵੇ, ਤਾਂ ਉਸਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਵੀ ਬਾਬੇ ਦੇ ਇਹਤਰਾਮ 'ਚ ਖੜਾ ਹੋ ਜਾਵੇ, ਬੋਲੋ, ਅਤੇ ਬਾਬੇ ਵਾਸਤੇ ਜਗ੍ਹਾ ਛੋੜ ਦੇਵੇ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ 'ਤੇ ਅਗਰ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਮਿੰਬਰ 'ਤੇ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਹਸਨ ਅਸਕਰੀ ਆ ਜਾਵੇ, ਤਾਂ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੁੱਛ। ਅਗਰ ਮੌਲਾ ਹਸਨ ਅਸਕਰੀ ਮਿੰਬਰ 'ਤੇ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਅਲੀ ਨਕੀ ਆ ਜਾਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਅਸਕਰੀ ਨੂੰ ਮਸਣਾ ਛੋੜਨੀ ਪੁੱਛ। ਅਗਰ ਮੌਲਾ ਤਕੀ ਆ ਜਾਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਨਕੀ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਅਗਰ ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਆ ਜਾਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਤਕੀ ਨੂੰ ਇਸਤਕਬਾਲ 'ਚ ਖੜਾ ਹੋਣਾ ਪੋਸੀ। ਅਗਰ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਆ ਜਾਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਅਗਰ ਜਾਫਰ ਸਾਦਕ ਆ ਜਾਵੇ, ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਨੂੰ ਮਸਲਾ ਛੋੜਨੀ ਪੋਸੀ। ਅਗਰ ਮੌਲਾ ਬਾਕਿਰ ਆ ਜਾਵੇ, ਮੌਲਾ ਜਾਫਰ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਮੌਲਾ ਸੱਜਾਦ ਆਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਬਾਕਿਰ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਜ਼ੁਬਾਨ ਉਹ ਹੱਲੇ ਜਿਹੜੀ ਰੋਟੀ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰ ਤੋਂ ਮੰਗ ਕੇ ਖਾਧੀ ਏ। ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਆਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਸੱਜਾਦ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਮੌਲਾ ਹਸਨ ਆਵੇ, ਤਾਂ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ ਅਲੀ ਆਵੇ, ਤਾਂ ਯਾਰਾ ਇਮਾਮਾ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਅਬੂ ਤਾਲਿਬ ਆਵੇ, ਤਾਂ ਬਾਰਾ ਇਮਾਮਾ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸੀ। ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ। ਅਲੀ ਆਵੇਂ, ਤੋ ਯਾਰ ਇਮਾਮਾਂ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੋਸ। ਅਸਲ ਮਿੰਬਰ ਦਾ ਮੌਜੂ ਇਮਾਨ ਅਬੂ ਤਾਲਿਬ ਨਹੀਂ ਹੈ, ਅਸਲ ਮਿੰਬਰ ਦਾ ਮੌਜੂ ਹੈ ਅਹਿਸਾਨ ਅਬੂ ਤਾਲਿਬ। ਅਗਰ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਮਿੰਬਰ ਦਾ ਮੌਜੂ ਹੋਵੇ ਅਹਿਸਾਨ ਅਬੂ ਤਾਲਿਬ, ਤਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦਾ ਇਮਾਨ ਦੱਸਣ ਦੀ ਲੋੜ ਨਾ ਪਵੇ। ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਦਾਂ ਬੋਲਿਓ, ਬੰਦਾ ਜਾਂਦਾ ਬੋਲਣ ਬੀਬੀ ਸੈਯਦ ਆ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗੇ, ਲੋਕ ਉਸਦਾ ਇਮਾਨ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਉਸਦਾ ਇਮਾਨ ਪੁੱਛਦੇ ਨੇ ਜਿਹਦਾ ਨਿੱਕਾ ਪੋਤਰ ਕੁੱਲੇ ਇਮਾਨ। ਸਲਾਮ ਹੈ ਯਾਰ ਜਿਹੜੇ ਅਦਬ ਨਾਲ ਬੋਲ ਰਹੇ, ਬਈ ਮੌਲਾ ਦੇ ਤਿੰਨ ਬੀਰਾ ਔਰ ਵੀ ਹਨ ਨਾ, ਜਨਾਬ ਤਾਲਿਬ, ਜਨਾਬ ਜਾਫਿਰ, ਜਨਾਬ ਅਕੀਲ, ਮਾਂ ਉਹਨਾਂ ਤਰਵਾਂ ਦੀ ਬੀ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤ ਅਰਸਦ,
باپ انہاں ترواں دا بھی ابو طالب، لیکن اسا امام علی نو منیا۔ اگر بھراواں دی گل کریے، کیونکہ گھر وچ علی دا چوتھا نمبر، ہن چپ کر گئے سارے۔ اگر بھراواں دی گل کریے تو علی چھوٹے ترے وڈے، اگر بھراواں دی گل کریے تو علی چھوٹے ترے وڈے، اگر امامت دی گل کریے وا ترے غلام ہیں علی امام ہیں، ترے غلام ہیں علی امام ہیں، ترے غلام ہیں علی امام ہیں، ترے غلام ہیں۔ عقیدے والے بندے بیٹھو، میں عقیدے والا جملہ پڑھنا چاہنا، ترے غلام ہیں علی امام ہیں۔ ماں انہاں ترواں دی بی فاطمہ بنت اسد، باپ انہاں ترواں دا بی ابو طالب۔ بھراواں دی گل کریے علی چھوٹے ترے وڈے، امامت دی گل کریے ترے غلام علی امام۔ زمانہ کل دا علاج کرا، جد علی دی اپنی ماں دے بیٹے، علی دی اپنی ماں دے سکے بیٹے علی دے برابر نہیں، تو وعد کہے ہور ماں دے بیٹے علی دے برابر کیویں ہو سکے؟ یہ ہاتھ امام زمانہ دے قدماں تے لگے، بسم اللہ حیدری یا علی ابن ابی طالب۔ فضائل دا آخری اور مرکزی جملہ جناب دی بارگاہ وچ، جناب ابو طالب نے نکاح مکمل کیتا، توجہ ہے نا صاحبان، بی بی خدیجہ دی ڈولی ٹر پئی، ڈولی ٹر دی پئی ہے یا میسرا بھجدا ہویا آیا، ڈولی دا کپڑا ہٹا کے آدھا بی بی تسی ٹر چل لے ہو، تے جڑے پیچھے ہزاراں دی تعداد اچ غلام ہیں، ہزاراں دی تعداد اچ کنیزن، ایک کتھ ویسن بولے سی ہو جندے ذہن اچ عزت مصطفیٰ موجود ہے۔ بی بی مدھم جے لے جے بی بی آکھیا چاچا میسرا، نبی دے اٹھ دے ہوئے قدم وال نگاہ مار، ایک قدم اٹھے نا اندے بدلے چے غلام آزاد کر دے۔ نہیں یار، شاید میں سمجھا نہیں سکیا، ایک کنیز آزاد، ایک غلام آزاد، ایک کنیز آزاد، ایک غلام آزاد، ایک کنیز آزاد۔ ابو طالب دا دروازہ آیا، میں سرا کیا بی بی غلام ہی مو گئے، کنیز ہی مو گئی ہیں، تو آڈی خدمت کون کرے سی؟ بی بی آکھیا میری خدمت کوئی نہ کرے سی، آج میں خود کنیز بن کے ابو طالب دے دروازے پہ آیا، خود کنیز بن کے۔ حیدری لوگ اس دا ایمان پوچھ رہے ہیں جن دی کنیز دا نام خدیجہ ہووے۔ تو ساتھ سنتائید کیتی ہو تو ایک اور جملہ سن لو، بی بی گھر چن دو چار دہاڑے گزرے، محلے دیاں اور تکٹھیاں ہو کے بی بی دے کول آ گئی، انہاں کہ خدیجہ شادی کرے ہاتھ کسے رئیس نال، عبداللہ دے یتیم نو قبول کیتے، انہاں کہ خدیجہ تو اس پیو دی دھیئیں جن دا ترہ امارہ ترش نال لگ دا، جتنی مجلس میں پڑھ چکے ہیں ساری ایک پاسے، جملے دا وزن ایک پاسے، میرے علی پاسے بھی کیوں نہ کہ خدیجہ تو اس پیو دی دھی ہیں جن دا ترہ ہمارا ترش نہ لگدا۔ مخدومہ فرمایا تو انگال کریں دے، ہیا نہیں آندا، گال سوچ کے کرو، میں من دی ہاں میں اس پیو دی دھی ہیں جن دا ترہ ہمارا ترش نہ لگدا۔ بی بی فرمایا سو جاؤ سدی بڑیاں جن دی جوتی ارشتے میں دی، حد کسی دے محتاج نہ ہوں، میں سید دی دعا ہے دری۔ فرمایا زو جاؤ سدی بنیاں جن دی جتی ارشتے وین دی، جے کافر ہائی ابو طالب تے کیوں او دی اولاد رولائی گئی؟ تو جو آدھیں جناب عمران کلمہ نہیں پڑیا، میں آدھا عمران جے کلمہ نہیں پڑیا کیوں او دی اولاد رولائی گئی؟ سر ننگے وچ بازار آندے، کیوں شہر با شہر پھرائی گئے؟ ایڈی عزت دا مالک علی، پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی، چوک بازار اچ کھلو کے ہس لینا بڑا سوکھا، گلاں کر لینیاں بڑیاں سوکھیاں، تانے مار لینے بڑے سوکھے، مگر کسے غریب دیاں دیاں دے اجڑ انتہائے کرنا بہو۔ لوکی چوکا بازاراں چ بہ کے آدھن، جی شیعہ اجے بھی نہیں تھک دے، دس محرم گزر گئی اجے بھی یہ مجلسہ چ کلے نہیں، کسے نال ماں ہے، کسے نال بہنے، کسے نال دھیے۔ زمانہ یاد رکھے بندہ ماں بہنا اتھے لے ویندا ہے جتھو نبدی نہ ہو۔ بسم اللہ بسم اللہ، جنہی ہے نکلی اپنے دکھان چکا دی ہے نہ کرو۔
اور ہائے دلی چو نکل دی تائیں جے دل وچ سدا دے اجڑن دا درد ہوئے. کوئی ایسی روحانیت مجلس سے آزاد کوئی ایسے درداں لے لوگ بیٹھے ہو میرا دل میں تھوڑے حق کی چک دعا کر کے جاواں. سارے جھولیاں پھیلاؤ, سارے جھولیاں پھیلاؤ. پالنے والا حسین بادشاہ دے آخری ساہ دا واسطے ہی, اللہ بطول دی سڑی ہوئی چادر دا واسطے ہی. مالک اللہ جتنے مجلس سے آزاد چاہیں انہاں اتنا کریز کدے دھیاں لے جاوے, بہن والا بہن لے جاوے, جن دی گڈری ماں لے جاوے. مالک اللہ انہاں نے ایک بار او بازار وکھا جتھے زینب بہ بہ کے رہے ہائے نہیں تہاڈی آمین ہے, جتھے رو رو کے آ دیے غازی میں دس مہینہ بدماش اج کیویں تو بارہ محرم دیاں یا بازار کوفہ چلی دیاں دیاں ستارہ تئی رلدیاں رہیاں بازار کوفہ وچ. ایک کالم تے سوال ہوئے انہیں کہ دسو جی علی دیاں دھیاں دربار تے بازار تے ڈھیر سارے ڈٹھے ہیں, پر وہ کیڑا بازار جتھے علی دی دھی نوں ڈھیر تکلیف ہوئی ہے. اس عالم جڑا جواب دیتا شیاں دے جگر پھٹ گئے. اس رو کیا کیا اس بازار دا نام ہے بازار کوفہ, جس بازار چلی دی دھی منہ تے ماتم کر کے آخیا اللہ اج شالہ زینب مر گئی ہو, اج شالہ علی دی دھی جیندی نہ ہوئے. تھوڑا جواز بدھا دیوے ستارہ تے رلدیاں رہیاں بازار کوفہ وچ. ستاوی محرم نو شام دے باہروں آ کھلیاں, اور زاکری دا جملہ نہیں علماء نے جڑا جملہ لکھیا ہے, شام دے باہروں مولا سجاد نے اس کمینے نال گل کیتی. سمجھو تا زندگی دا رونے نہ سمجھو تا گلی کوئی نہیں. سید آدن حیا کرو اگر ترے دیں سن شام دے باہروں ہی کھلار نہ ہوئے او تا چامڑ دے وا جڑے بھج دے گھوڑے آپ جھڑ دے. سید آدھا او تا چامڑ دے وا جڑے ترے ترے دیں دے تسکے آن. نہیں یار تھوڑی ہائے نکلی نہیں, تمہیں اگلا جملہ پڑھ دینا. سید آدن سن بازار چٹورو سن ٹورین دے کیوں نے کمینے ناچ ناچ کے آدن اجے رکو اجے بازار سجے نہیں, اجے شرابہ نہیں آیاں, اجے کمینہ شکار تو نہیں ہٹیا. کوئی جیڈا غریب ہووے نا جیڈا ہی غریب ہووے کسے دی منت نہیں کریں دا. میں سیدا تڑا مہمان ہاں ہن تک گلی گلی مجلس سے جا مجلس سے بہن بھی راہ دی دعا ذکر نو, مگر میں گل کالا کپڑا پا کے تڑے سارے دی منت کرے نا. پورا سال تسی مرضی نال ازاداری کرے ہے, لیکن جدا دو سفر دا دہاڑ آوے نا دو سفر دا علم دی چھان تلے جا کے سینے تے ہاتھ رکھ کے ایک واری ضرور رکھے ہائے زینب ہائے شام. ایک باری ذرا سارے آکو ہر بندہ آکے ہائے زینب ہائے شام. کرو سوال سید آزاداری تے سارا سال کرے نیا دو سفر نو اتنی تائید نال کیوں پیاد ہیں. عباس دے علم دی قسم میں دو سفر او دے ہاڑ ہے جدو بی بی آلی آدھا پہلا قدم بازار شام ہے. اتھے رو رو کیا دیئے یا جو غازی ہوں میں ہاں. میں ایک جملے تو اندر سنا چاہنا بی بی آلیا بازار چٹرے کی میں اگر سمجھو نا بات معرفت دی اگر سمجھو تو شاید اس تو گے میں پڑھن دی ضرورت ہی نہ پوے. ایک دو حد ڈھیڑ گھنٹہ ہے اسی تو ان مجلس سے چاہیا مجلس پڑھ دیا میں ہر بندے تھے میری نگاہ آئے میں ویدہ پہ آنکو سجے پہلو تے بیٹھا ہی تو ہونو کھبے پہلو تے فطرت ہے نا بندہ تھاک ویندے کوئی ہاتھ دی ٹیک تے بیٹھا ہی تو ہونو کان دی ٹیک تے بیٹھا ہی. ہائے بی بی ماری ونی ہے تیرا بازار اچ ونن نہیں بھولدا اتنی ک دیر ہے تسا کتنے پہلو تبدیل کیتے ہیں. عباس دے علم دی قسم ہے بی بی دا پہلا قدم بازار شام وچ آیا, دعا قدم چاویں تائیں علی دی دھی نو 15 آزاداں مل گئے. کہندے اجے بھی ہائے نہیں نکلی ہوندا اپنا نصیب ہے یار. میں بسم اللہ کراں کدی اپنے دکھاں چ آئے نہ کرو میں سید دی دعا دعا قدم چامن تائیں علی دی دھین اترے دی ہو گئے. اور قدیمی ادادار بیٹھو میری لکھ مجال سارے جان دیو بازار شام وچ ہر بی بی دے ہاتھ انج بدے ہوئے, مگر جڑی امتیاں چو ڈھیر زخمی ہیں اس دا نام ہے متکلمہ بالقرآن.
قرآن چو کلام کرنا لے بی بی جناب فضا کرو سوال پتھر لگے ساریاں نو زخمی ڈھیر سین فضا کیوں ہوئے ہائے میں کرے جی میں جوان دلاش تے بہنا کریں دین بازار ہر بی بی سر جھکا کے پتھر جھلن کلی فضا ہے جی سر جا کے پتھر ਜਿਹੜੀ ਛੱਤਾਂ ਤੇ ਔਰਤਾਂ ਨੂੰ ਆਦੀਆਂ ਇਨਾ ਮਾਰੋ ਇਹ ਮੁਬਾਲੇ ਵਾਲੀ ਜ਼ਹਰਾ ਆਦੀਆਂ ਨਹੀਂ ਹਾਏ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਯਾਰ ਬੀਬੀ ਦੇ ਦਰਦਾਂ ਨਾ ਮਾਰੋ ਇਹ ਅਲੀ ਦੀਆਂ ਦਈਆਂ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਐਸਾ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹੜਾ ਮਮਨੂਨ ਫਿਜ਼ਾ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਮਸਤੂਰ ਹੈ ਜਿਹੜੀ ਜਿੱਥੇ ਬੀਬੀ ਨੂੰ ਬਿਰਾਹ ਯਾਦ ਆਏ ਉੱਥੇ ਬਿਰਾਹ ਬਣ ਗਏ ਜਿੱਥੇ ਬਾਬਾ ਯਾਦ ਹੈ ਉੱਥੇ ਬਾਬਾ ਬਣ ਗਏ ਜਿੱਥੇ ਮਾਂ ਯਾਦ ਆਈ ਸੁੱਥੇ ਮਾਂ ਬਣ ਗਏ ਜਿੱਥੇ ਮਾਂ ਦੀ ਲੱਥੀ ਹੋਈ ਰਿਦਾ ਯਾਦ ਆਈ ਉੱਥੇ ਰਿਦਾ ਬਣੀ ਹੈ ਮਸਤੂਰ ਚਲੋ ਮੈਂ ਇੱਕ ਮਜ਼ੀਦ ਜਮਲਾ ਪੜ ਜਾਵਾਂ ਤੁਹਾਡੇ ਹੰਝੂ ਦਾ ਸਮਾਨ ਵਧਵੇ ਸੀ ਦਰਬਾਰ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਇਹ ਬੀਬੀ ਆਲੀਆ ਖਲੋਤਨ ਅੱਗੋਂ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਪਰਦਾ ਬਣਿਓ ਕਈ ਉਲਮਾ ਲਿਖਦੇ ਨੇ ਦਰਬਾਰ ਦਾ 40 ਘੰਟੇ ਦਾ ਨਿਰਵਾਰ ਕਈ ਆਦਿਨ 95 ਘੰਟੇ ਦਾ ਨਿਰਵਾਰ ਮਤਲਬ ਕੋਈ ਮਜਲਿਸ ਬੇ ਔਲਾਦ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦੀ ਭੈਣ ਬੇ ਔਲਾਦ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦੀ ਧੀ ਬੇ ਔਲਾਦ ਹੋਵੇ ਜੋਲੀਆਂ ਫੈਲਾ ਪਵੇ ਮੋਹਰ ਅਲਾ ਜੁਮਲਾ ਪਿਆ ਪੜਦਾ ਮੈਂ ਜੋ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਕੋਈ ਮੈਂ ਨਸ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ ਹੌਸਲੇ ਨਾਲ ਆਇਆ ਸਾਰੇ ਸ਼ੀਆ ਸੁਣਨੇ ਬਿਰਾ ਬੈਠਿਓ ਜ਼ਹਿਨ ਚ ਵੱਡਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਗਰ ਫਿਤਰਤ ਤੇ ਮਜਲਿਸ ਪੜਦੇ ਆ ਥੱਕਦਾ ਤਾਂ ਸੱਜੇ ਪੈਰ ਤੇ ਜ਼ੋਰ ਦੇਣਾ ਥੱਕਦਾ ਤਾਂ ਖੱਬੇ ਪੈਰ ਤੇ ਜ਼ੋਰ ਦੇਣਾ ਵਾ ਫਿਜ਼ਾ ਉਲਮਾ ਲਿਖਦੇ ਨੇ ਬਾਵੇਂ ਹਾਈ 95 ਘੰਟੇ ਦਾ ਨਿਰਵਾਰ ਤੇ ਬਾਵੇਂ ਆਈ 40 ਘੰਟੇ ਦਾ ਨਿਰਵਾਰ ਪੂਰੇ ਨਿਰਵਾਰ ਚ ਬੁੜ ਰਹੀ ਫਿਜ਼ਾ ਬੀਬੀ ਆਲੀਆ ਦੇ ਅੱਗੋਂ ਨਾ ਸੱਜਾ ਪੈਰ ਰਵੇ ਅੰਦਰੋਂ ਜਿਨ ਸਮਝ ਆਈ ਉਹਦੇ ਬੇਵਸਾਇ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਗਰੀਬ ਦੇ ਦਰ ਦਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਨਾ ਖੱਬਾ ਪੈਰ ਚਾਇਆ ਗਰਜ਼ ਕੇ ਹਾਈ ਉਹ ਗਰਜ਼ ਸੁਣ ਲਓ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਵੈਣ ਕਰੇ ਨਾ ਗਰਜ਼ ਕੇ ਹਈ ਬੀਬੀ ਨੇ ਕਦਮ ਕਿਉਂ ਨਹੀਂ ਚਾਹੇ ਬੀਬੀ ਕਦਮ ਤਾਂ ਨਹੀਂ ਚਾਹੇ ਮਤਾ ਕਿਸੇ ਜ਼ਾਲਮ ਦੀ ਪਲੀਤ ਨਿਗਾਹ ਆਲੀਆ ਦੇ ਕਦਮ ਤੇ ਨਾ ਪੈਵਨ ਹਰ ਗੱਲ ਹਰ ਮਜਮਿਜ ਕਰਨ ਵਾਲੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਤੁਹਾਡੀ ਰੂਹਾਨੀਅਤ ਵੇਖ ਕੇ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਦਾ ਮੈਨੂੰ ਗੱਲ ਦੱਸੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਉਹ ਆਦਿਨ ਜਿਹੜਾ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਅਸੀਂ ਗਏ ਹਾਂ ਨਾ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੋ ਤਾਈਦ ਕਰੇ ਸੋ ਆਦਿਨ ਦਰਬਾਰ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਸਾਹਮਣੇ ਯਜ਼ੀਦ ਦਾ ਤਖ਼ਤ ਇਹ ਉਹ ਜਾ ਹੈ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀ ਦੀ ਖਲੋਤੀ ਰਹੀ ਹੈ ਤੇ ਨਾਲ ਯਹਿਯਾ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਹੈ ਪਿਆ ਦਿਨ ਅਸੀਂ 7 ਦਿਨ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਰਹੇ ਹਾਂ ਕਿਸੇ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ ਫੁਲਾਂ ਦਰਬਾਰ ਕਿੱਥੇ ਫੁਲਾਂ ਬਾਜ਼ਾਰ ਕਿੱਥੇ ਫੁਲਾਂ ਸ਼ੇ ਕਿੱਥੋਂ ਲਭਸੀ ਪਿਆ ਦਿਨ ਜਿਹੜਾ ਜਵਾਨ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਜਿਹੜਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਇੱਕੋ ਸਵਾਲ ਕਰੇਂਦਾ ਉਹ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਮਸਾਹਿਬ ਆਉਂਦਾ ਜਿਹੜਾ ਆਉਂਦਾ ਇੱਕੋ ਸਵਾਲ ਕਰ ਗਿਆ ਤਾਂ ਦੱਸੇ ਨਾ ਉਹ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਹੈ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀਦੀ ਖਲੋਤੀ ਰਹੀ ਹੈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੁਹਾਡੀ ਹਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਿਕਲੀ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਹੱਕ ਹਾਈ ਬੀਬੀ ਦੇ ਦਰਜਾ ਤਰੋਣ ਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਪੂਰੀ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਸਮਝੋ ਤਾਂ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਮੁਕਦੀ ਹੈ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਪਿਆ ਦਿਨ ਹਰ ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਕਿਹੜੀ ਜਾ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀਦੀ ਖਲੋਤੀ ਰਹੀ ਹੈ ਪਿਆ ਦਿਨ ਇੱਕ ਮੋਮਿਨਾ ਮਾਈ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆਈ ਉਸ ਆ ਗਿਆ ਦੱਸ ਯਹਿਯਾ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਕਿੱਥੇ ਮੈਂ ਕਿਹਾ ਆ ਜ਼ਮਾਨਾ ਸੀ ਤੇ ਦੱਸੀ ਅਸੀਂ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਹਾਂ ਉਸ ਮੋਮਿਨਾ ਮਾਈ ਆਪਣੇ ਕਾਫਲੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਕਾਫਲੇ ਵਾਲਿਓ ਮੇਰੇ ਨਾਲ ਆਓ ਨਬੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੀ ਉਸ ਨਬੀ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਵਿੱਚ ਕਰਬਲਾ ਗਈ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈਏ ਤੇ ਕਬਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਇੱਕੋ ਗੱਲ ਪੁੱਛਣ ਆਈ ਆ ਤੂੰ ਸੁਤਾ ਰਹੀ ਹੈ ਜ਼ੈਨਬ ਖਲੋਤੀ ਉਹ ਖਲੋਤੀ ਰਹੀ ਹੈ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਰਾਰ ਦਾ ਨਾਮ ਅਬਾਸ ਕਰੋ ਤਿਆਰੀ ਜਿਹਨਾਂ ਮਾਤਮ ਕਰਨਾ ਆ ਉਹ ਖਲੋਤੀ ਰਹੀ ਹੈ ਜਿਹਦਾ 18 ਚ 16 ਮੇਰਾਵਾਂ ਕਦੀ ਕੋਈ ਨਾ ਡਿੱਠਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਹਰ ਰਗ ਵਸ ਪਈ ਹੈ ਤੁਸੀਂ ਵਹਿਣ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਹੈ ਚੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵਹਿਣ ਸੁਣਾ ਦੇਣਾ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਆ ਦਿਨ ਜਿਵੇਂ ਕਮੀਨਾ ਤਖ ਤੇ ਆਇਆ ਇਤਨਾ ਹੈ ਨਸ਼ੇ ਵਿੱਚ ਹਾਲਾ ਦੀ ਲਾਨਤ ਹੋਵੇ ਇਸ ਤੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਇਤਨਾ ਹੈ ਨਸ਼ੇ ਵਿੱਚ ਹਾਥ 3 ਦਫ਼ਾ ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਇਆ ਇਹਦੇ ਹੱਥ 'ਚ ਫਰਿਸ਼ਤਾ ਹੀ ਉੱਤੇ ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਐਸੇ ਮਜਮੇ 'ਚ ਜੁਮਲਾ ਮੈਂ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਨਾ ਪੜਸਾਂ ਜੁਮਲਾ ਦੱਸੇ ਸੀ ਕਹਿੰਦੇ ਦਿਲ 'ਚ ਬੀਬੀ ਦੀ ਚਾਦਰ ਦੇ ਲਾਹਣ ਦਾ ਦਰਦ ਹੈ ਭਰੇ ਦਰਬਾਰ 'ਚ ਕਮੀਨਾ ਉੱਚਾ ਬੋਲ ਕੇ ਆਦਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਮਰਾਇਆ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਦਰਬਾਰ 'ਚ ਮੁਸਲਮਾਨ ਤਾਂ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਈਸਾਈਆਂ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਤੇ ਪਿੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਇੱਕ ਬੈ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਆਦੇ ਨੇ ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਾਲਾਓ ਹੁਸੈਨ ਨਾ ਹੋਵੇ
ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਦੇ ਛੱਤਾਂ ਤੇ ਅਲਾਮ ਲੱਗੇ ਉਹਨੂੰ ਜਿਹੜੇ ਅਲਾਮ ਚਾਣਾ ਚੁਮਣਾ ਤੇ ਲਾਣਾ ਵਾਜਬ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਤੁਹਾਡੀ ਹਏ ਨਿਕਲ ਸੀ। ਇੱਕ ਈਸਾਈ ਉੱਠ ਕੇ ਆਦਾ, ਮੈਂ ਬੜੇ ਮਾਣ ਨਾਲ ਆਦਾ, ਇਹੋ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਪਿਆਦਾ, ਤੂੰ ਕਿਵੇਂ ਇਤਨੇ ਮਾਣ ਨਾਲ ਆਦਾ ਹੈ। ਦੋਵੇਂ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਆਦਾ, ਜਾਣਦਾ ਨਾ ਹੈ ਉਹਦੇ ਭਰਾ ਦਾ ਨਾਂ ਅਬਾਸ ਹੈ, ਉਹਦਾ ਤੇ ਇੱਕ ਮਾਣ ਵਾਲਾ ਭਰਾ ਹਾ ਜਿਹਦਾ ਨਾਮ ਅਬਾਸ। ਇੱਕ ਬੇ ਨੂੰ ਆਦਨ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਗੱਲ ਕਰੋ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਪੁੱਛੋ। ਬੰਦ ਵੈਨ ਤੇ ਯਾਰ ਹਰ ਕੋਈ ਹਾਏ ਕਰ ਲੈਂਦੇ, ਜਿਹੜੇ ਮਾਰਫਤ ਨਾਲ ਰੋਂਦੇ ਉਹ ਸਲਾਮ ਹੈ। ਇਹ ਆਦੇ ਭਾਵੇਂ ਉਹ ਹੁਸੈਨ ਹੋਵੇ ਨਾ, ਮੈਂ ਸਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ। ਇਹ ਆਦੇ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ? ਝਿਣਕ ਦੇ ਕੇ ਆਦਾ, ਵੇਧਾ ਨਹੀਂ ਪਿਆ ਉਹ ਅਲੀ ਦੀਆਂ ਦਈਆਂ ਤੇ ਬੰਦੇ ਸ਼ਰਾਬਾ ਪੇ ਪੀਣ। ਅਲੱਗ ਵਾਰੀ ਆਖਾ ਤਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ, ਪਹਿਲੇ ਵਹਿਣ ਤੇ ਐਵੇਂ ਕਰਿਆ ਜਿਵੇਂ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠਦਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਤਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਆਦਿਨ ਗਰੀਬ ਨੂੰ ਕਿੱਥਾ ਮਰਾਈ। ਆਦੇ ਕਰਬਲਾ, ਇਹ ਆਦਿਨੀ ਦਾ ਵਤਨ ਕਿਹੜਾ ਹਾ? ਜ਼ਾਲਿਮ ਆਦੇ ਵਤਨ ਮਦੀਨਾ। ਇਹ ਆਦਿਨ ਗਰੀਬ ਨੂੰ ਜੋ ਕਰਬਲਾ ਮਰਾਈ, ਇਹਦਾ ਜੁਰਮ ਕਿਹੜਾ ਹਾ? ਜ਼ਾਲਿਮ ਤਖ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਦੇ, ਇਹਦਾ ਜੁਰਮ ਇਹ ਆਈ, ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜਦਾ। ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਨਿਕਲੀ ਏ ਨਿਮਾਜ਼ ਦਾ ਨਾਮ ਆਇਆ, ਮਜ਼ਲੂਮ ਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਸਿਰ ਪਰਵਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ, ਗਰੀਬ ਦਾ ਸਰ ਉਠਾਇਆ ਜਿਥਾ ਆਲੀਆ ਜੇ ਭੈਣ ਖਲੀ ਹੈ, ਭੈਣ ਦੇ ਕਰ ਨਾਲ ਮੋਲਾ ਕਿਆ ਦੇ, ਜੇ ਮੈਂ ਬਾਗੀ ਸੜੀ ਬਣਾ ਤੂੰ ਸ਼ਾਮ ਕਿਉਂ ਆਈ ਹੈ, ਜੇ ਮੈਂ ਬਾਗੀ ਸੜੀ ਬਣਾ ਤੇਰੀ ਜੁੱਤੀ ਸ਼ਾਮ ਨਾਈ ਹੋਵਿਆ, ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਹੜਾ ਸ਼ੀ ਹੈ ਜਿਹੜਾ ਹੱਥ ਰੱਖਦਾ ਤੇ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰੇਦਾ, ਜਿਵੇਂ ਫਿਜ਼ਾ ਦੀ ਕੰਡ ਮਗਰ ਖਲੀ ਗਈ ਆ, ਕੰਡ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਹਟ ਜਾ ਮੇਰੇ ਫਿਰਾ ਦੀ ਔਖੀ ਨਿਮਾਦ ਪੈ ਲੁਕਦੀ ਹੈ, ਅੰਮਾ ਹਟ ਜਾ ਮੇਰੇ ਕਾਲ ਸ਼ਬਦ ਟੁਕਰੇ ਕਾਜ਼ੀ ਦੇ ਬਾਜ਼ੋ ਕੌਣ ਮੁਹੰਮਦ ਦਾ ਧਾਣਾ ਪਿਆ ਲੁਕਦਾ ਹੈ, ਬੰਨੇ ਦਰਬਾਰ ਚ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਹਟ ਗਏ ਯਾ ਅਲੀ ਦੀ ਗੈਰਤ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਪੂਰੇ ਮਸ਼ਹ ਵਿੱਚ ਉਹ ਜੁਮਲਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਤੁਰਦਿਆਂ ਹਰ ਕਹਿੰਦੀ ਥਾ ਜਿਵੇਂ ਈਸਾਈਆਂ ਦੀ ਥਾ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ, ਇੱਕ ਮੈਂ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕਿਆ ਦਿਨ ਬੀਬੀ ਵੇ ਪਈ ਤੁਰਦੀ ਹੈ, ਜਿਵੇਂ ਮੋਬਾਲੇ ਚ ਜ਼ਹਰਾ ਤੁਰਦੀ ਇਵੇਂ ਪਈ ਤੁਰਦੀ ਹੈ, ਜਿਵੇਂ ਮੋਬਾਲੇ ਚ ਹਰਸ਼ਨ ਦੀ ਮਾਂ ਤੁਰੀ ਹੋਈ ਹੈ, ਇਹ ਤਾਂ ਦਰਦ ਖਾ ਗਈ ਹੈ ਜਿਹੜੀ ਬਾਬੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲੇਂਦੀ ਸ਼ਰਾਬੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਬੋਲੀਏ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਤਾਕਤ ਦੇਵਣ, ਮੈਂ ਬੀਬੀ ਦੇ ਮੌਜਲੇ ਦੀ ਇੱਕ ਸਤਰ ਪੜ ਲਵਾਂ ਤੁਹਾਡੇ ਦੇਹਨੇ ਜਾ ਮਿਲ ਜਾਵੇ, ਬੀਬੀ ਤਾਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕਿਆ ਦੀਏ, ਮੇਰਾ ਬਿਰਾ ਨਿਮਾਜ਼ੀ ਆਈ ਤੂੰ ਬਾਗੀ ਪਿਆ ਸਦੇ, ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਅਗਰ ਤੇਰਾ ਬਿਰਾ ਨਿਮਾਜ਼ੀ ਆਈ ਦਰਬਾਰ ਚ ਕੋਈ ਗਵਾਹ ਲੈ ਆ, ਗਵਾਹਾਂ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਪਾਸੇ ਨਾਲ ਚੌਥੇ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ ਵੱਧ ਪਈ ਹੈ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਅੰਮਾ ਇਹ ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਮਦੀਨੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦੇ ਗਵਾਹ ਜੁਟਦਾ ਹੈ, ਬੀਬੀਆਂ ਦੀ ਸਜਾ ਤੋਂ ਰੱਬ ਰੋਕ ਲੈ, ਗਵਾਹ ਸੋ ਪੇਸ਼ ਕਰੇ ਨੀਆਂ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਲਿਖ ਜਾਵਾਂ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਜਲਦੀ ਕਰ ਦਰਬਾਰ ਚ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਬੁਲਾ ਲੈ, ਜਿਹੜੇ ਅਦਬ ਨਾਲ ਰੋਣ ਦੇ ਆਦਿਓ ਬੀਬੀਆਂ ਦੀ ਕਾਤਲ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਜਦਾਂ ਮਰੇ ਦਾਰੀ ਹੈ ਮੇਰਾ ਬਿਰਾ ਨਿਮਾਦ ਪਿਆ ਪੜਦਾ, ਬੰਨੇ ਦਰਬਾਰ ਚ ਸ਼ਿਮਰ ਨੱਚਦਾ ਵੀ ਆਏ ਤਾਂ ਨਹੀਂ ਮਰੇਂਦਾ ਹੈ, ਦਰਬਾਰ ਚ ਆ ਗਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਕੇ ਪਤਾ ਉਹ ਜਦਾਂ ਮੈਂ ਮਾਰਨ ਗਿਆ ਹੁਸੈਨ ਮੂੰਹ ਦੇ ਭਾਰ ਸੁੱਟਾ ਪਿਆ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਾਤਲ ਕੁਕਰਿਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਜਲਾਲ ਚ ਆ ਗਈ ਹੈ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮੈਂ ਖੰਜਰ ਤੋਂ ਪੁੱਛ ਲੈ, ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਜ ਖੰਜਰ ਨਾ ਬੋਲੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਕਿਉਂ ਆਈਆਂ, ਜਿਤਨੇ ਅਲਮਾਲੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ, ਅਲਮਾਲੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੱਥ ਚਾਓ, ਹਰ ਬੰਦਾ ਅਲਮਾਲੇ ਦਾ ਮਾਤਮੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੌਜਦਾ ਪੜਾ ਹਰ ਬੰਦਾ ਸਿਰ ਦਾ ਮਾਤਮ ਕਰੇ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਬੈਠੋ ਈਸਾਈ ਔਰਤਾਂ ਭੱਜ ਪਈਆਂ, ਇੱਕ ਬੈ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਆਦੀਆਂ ਅੱਜ ਖੰਜਰ ਬੋਲਣੇ ਤੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਬੁਲਾਉਣੇ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਰਬਾਰ ਤਸ਼ਤਰੀ ਦੇ ਖੰਜਰ ਰੱਖਿਆ ਹੈ ਕਮੀਨਾ ਦੇ ਪੁੱਛਦੇ ਜੇ ਲੋਹਾ ਬੋਲੇ ਦਈ ਬੀਬੀ ਬਾਬੇ ਦੇ ਜਲਾਲ ਚਾ ਕਿਆ ਦੀ ਖੰਜਰ ਬੋਲ ਮੇਰੇ ਬਿਰਾ ਦਾ ਕਿਹੜਾ ਜੁਰਮਾ, ਖੰਜਰ ਪਰਵਾਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਆਲੀਆ ਦੇ ਸਿਰ ਤੇ ਆ ਕਿਆ ਦੇ ਮੈਂ ਚਲਦਾ ਰਹੀਆਂ ਗਰੀਬ ਨਿਮਾਲ ਪੜਦਾ ਰਹੀ ਹੈ, ਇੱਕ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਧੀ ਆਈ ਜਿਹੜੀ ਖੰਜਰ ਚ ਹੱਥ ਪੈਂਦੀ ਹੈ
نکے نکے ہاتھ بن کے آ دیا ہاتھ کاٹ میرے پیار اگر سارے سر کا ماتم کرو تو میں وہ سنا وا جس سے المال دی مہرے ہر بندہ سر کا ماتم کرے خنجر دیا داڑا چوا گایا میں چلداری غریب نماز پڑداری ہے کمینا تخت بہ کیا دے مان گیا تیرا پھرا دیوالی ہے مینو پھرا دا خون معاف کر دے خون دا لفظ آیا بی بی بابے دے جلال جا کے آ دیے بارہویں امام دے ظہور تجلی عطا فرما اللہم